ہاں۔ ہست روچے روزگارے، ہست یا ماتے و پتے۔ یہ مات پتا یا چوکے ہستا جنک۔ جنکے نامی کٹیٹی ء۔ گڑا چوک یکی ء۔ ہمے پتا گو مات چوک یکی ء۔ گڑا ماتا گوشت پہ پتا۔ گوشتی مئے چوک یکی۔ کمکے ہار لوگ دیما درتک برزا۔ برزا ہار تاں درتک انت، ماتا گو اگاں من مراں تو ہاں جنا مگر داں ہمے چوک ہمے ہاراں برسی۔ پتا گو کہ ما ہاں نگراں کہ داں منی چوک ہاراں نرسی۔ پت و ماتاں ہمے قول کو۔ قول کہ کو مات یہ رات کو مو۔ مات کہ مو چوک بی چورہ یہ۔ چورہ یہ بی ہمے دا لوگا پتا گایا یا جنینے سیر داریں دراتک آتک ہمے چوکی دوست داشت۔ دوست داشت، سری شوشت، گدی شوشتاں، بیا بنندی کو۔ نی جوستی کو ہمے چوک، تو وتی پتا جوست کن تو پتی جن نگرے۔ ہما جنین آ کو۔ تو وتی پتا جوست کن پچی تو جن نگرے۔ آ تو جوست کن چی گوشی۔ نی ہمسے پت کیا چوکا جوست کو۔ گوشتی من پہ من چورہ یاں، من بزگاں، کس ہردین یاں، کاری کت نہ کناں، ہزمتی کت نہ کناں۔ تو جنی بگر، چونڈے نگن پچی من تو ورے۔ گوشتی من چو من جن نگراں کہ تئی پتا، تئی ماتا یا وعدہ منی گورا کتا۔ من ہما وعدہ پدا نشتگاں۔ نی نگوشتی گوں۔ پدا اے جنین اے دگہ روچا گوشی تو پتا وتیگا گوشتہ؟ شہ من پتا گوشتہ، من پتا پچی جن نگرے، من کارے کت نکناں، من کودکیاں، آ نگرے پچی من تو ورے۔ گوشتگی، تئی ماتا یا وعدہ یک گوں منا کتہ، داں من وعدہ وتیگا پورو نکناں، چو من جن نگراں۔ نی پدا ہما جنینا پرمات کہ جوستی کن چی گوشتہ۔ ہما جنینا۔ نی پت کیا تئی جوست کو من پہ، من ماتا زنہ چہ وعدہ گوں ترا کتہ کہ تو گوشے من ہما وعدہ پدا نشتگاں۔ گوشے من چو تئی مات زندگ و حیات بیتگ و تو چوک بیتگ ئے۔ گوں منی اے ہار کہ گندے لوگ دیمایاں، گوشتی کہ داں منی چوک اے ہاراں نہ رسی، اگاں تو مرتے من مرد نگراں، اگاں من مرتاں تو ہم جنا مگر داں اے ہاراں مئے چوک برسی۔ او چو بی گوریگی ہار۔ برزاں، ہار برزاں۔ او۔ تو نی گوشی، اے دگہ روچا جنین آت، گوشی من پتا گوشتہ، اے ہار کہ لوگ دیما برزا درتکگاں، من پت ماتا ہمے ہبر کتہ کہ اگاں اے ہاراں مئے چک برسی، اگاں تو مرتے من مرد نگراں، اگاں من مرتاں تو ہم جنا مگر داں ہمے چک ہمے ہاراں برسی۔ ہاں۔ نی من پتا ہمے ڈولا گوشتہ۔ گوشی بیا ہاراں ایر گیجیں جہلتر کن۔ ہما جنین آ کو نا۔ ہاں۔ ہاراں ایر گیجیں بوس جہلتر کن۔ ہار ایر گے جہلتر کتاں۔ اے کم کے جہلے کتاں۔ دست چار گوشت من تے ہار کم کے جہل انچ کہ من جہلتر با من رساں گڑ جنا بدے۔ دو سئے روچ بعد پدا ہار ایر کے جہلتر کتاں۔ جہلتر کتاں چو کہ جنکانی رستاں نا۔ ہاں۔ جنک دست جاہے کتاں۔ نی پدا پرماتی کہ اگر تو جن گرے، ہمے جنینا بگر۔ یک ہمے جنینا گو نا۔ ہاں، ہمے بلوکا کہ ہمشی گورا آئے گئے۔ ہاں، ہمشی گورا آئے گئے، ہمے خبران سوج دے گئے نا۔ ہاں۔ نی اگر ہار و تو رسیتا، من جہل کتا، ہانی کہ تئی پت کہ گوشی کہ من گراں تو ہار رسیتگا، گڑا بگو ہمے جنینا گر، اے جنین چرینے، من تکاسوئی کنگا، منی گد پوچاں شودگا، منی درتا تاک کن۔ نی جنے پت کیا دست جتا ہار۔ گوشتی من پیش من مزن ہانی ہاراں من رسگاں۔ پتا چارے ہو ہاراں رسگیں، ہار دست جاہاں آیاں۔ نی گوشتی شر من چہ تو ہاراں رسے، من جنے گراں۔ گوشتی بلے ہمے جنینا بگر، اے جنین شر پہ من ء تکاسرے، منی گداں شودی سر بوٹ کن من ء۔ پتا سر بوٹاں گری۔ ہاں؟ سر بوٹاں گری۔ بوٹاں گری۔ ہمے جنین ء سانگی کو۔ ہمے جنین ء سانگی کو، کٹیتی مات سیرین یا لکاں پتی یا، بلے کٹیتی ہنچیں شرین یا، ہنچیں شاہیگین یا، ایشی ہمرو وتی جندا دسرا دپادا نیل موشتگا۔ اگا یا اینچکیں لانکوکی سری یا نیل دی بیتی نا درہیں ملک روک بیتا، ہنچو شر۔ نی ہمے جنین گورا یا ماتوتی پت شتا کارا، پت کہ شتا کارا۔ نی ہمے کٹیتی سری شوشت۔ ہمے ماتو انا سری شوشت، سمبہینتی، نیل و میلی گیر کتاں تو، و سہت زیور ماتا مچا پری کت، سمبہینت تحت سری نندی۔ تحت سری کہ نندی، پھر کسہ یہ چیے راست و چیے درو، ہمی کسہ ما اشکتگاں۔ نی کٹیتی نندیں تحت سرا، پت کہ چہ کارا آت، گوشتی، اے چہ تورین اے ادا آتکا، ہودی کٹیتی ء نیل موشتگا، یعنی سر جان شوشتگاں، سمبہینتگ و بانوری کتگ، تہا سری نندینتگ وتی لوگا۔ نی ماتوا درائیں پتا کہ جست کو، اے چہ تورین مردمے ادا مئے مہمانے؟ گوشتی، نزاناں، مسافرے آتکا، ہمدا داشتگی مئے مہمانے۔ نکہ پتا کہ دی یہ کٹیتی، پت دل شت، گوشتی، ایشی ء من تانگ کناں۔ آ چک اتی، ہاں۔ بلے پت ماتوا بڈے۔ ماتوا بڈے، نی باتی برک من ہمے جنین ء تانگ کناں کہ شریں۔ نی کٹیتی ء نہ، ماتوا نہ، دکو کارے، دا ماتو نی شومانے۔ بلے ہر کدہ گوشیتی منی چوک، گوشی منی چوک نہ۔ یہ وقت دگری، منی چوک نہ کٹیتی۔ نی اے کٹیتی ء ماتوا گو کہ بیچارگیں کٹیتی، پت پہ چوکا و روان نہ۔ اے ہبر من کت، من بڈے نی تئی پتا وارتا گورا کہ منی سانگ کناں، تو چوک ئے، تو چوکاں در جن برو۔ مارا مر کن۔ وتی ساعت زیور چیزی داتاں، ہمے جنکی چست کو رہ دا، ماتوا۔ ماتوا رہ دا کہ پت گوشین من سانگ کناں کہ درآمدے و من چوک نہ۔ کٹیتی کہ شو، چہ ملکا کہ درات، اے ملکا دگہ برے ہور نبی۔ اے ملکا پہک ہور نبی، کٹیتی کہ درات کو شو، اے ملکا ملک وار بزگ و شدیگ و حیران بی۔ کٹیتیا کہ مر کو، ہمے ملکا ہور ہم نبی۔ کٹیتی کہ شو، شو چاٹی یا بالوکی لوگے، ہمے بالوک لوگا شو گوشتی، او بالو، من در نے، من تئی چوک بیاں۔ بالو بیچارہ گل بی، گوشتی، شر من چوک بے، من واشاں، من چوک نی۔ ہمدا تی لوگی داشت، دانی درشتا، ورگی چیزے رست تے، وت چوکا ہور بیتا وارتتا۔ نی ہمے بازار ء ہست ء جنک و منک۔ اے درو دست گہار بیتا۔ بلے کٹیتی ء نیل مشت ء وتا ظاہر نہ کن۔ اگاں یا لنککی سری ظاہر بہ بی، دراہیں زمین روک بی۔ نی ہمے دست گہاراں گو، کٹیتی بیار رہیں سیل ء تئیں۔ شتاں سیل ء۔ اے شتاں سیل ء، دیتے گورمی آپی۔ گوشتی، بیار جان شودے۔ گوشتی، من نہ شوداں، شما شودے۔ من نہ شوداں۔ آہاں جان شوشتی آپ کرا نیست۔ کٹیتی آپ کرا نیست۔ ہمے گہار اتاں، دست گہار اتاں، ہور اتاں۔ ایشاں ہمے دست گہاراں چہ آپ توکا درائیں، گپت کٹیتی دستا زپتے۔ گوشتی، ما شودیں، بیا شود۔ گوشتی، من نہ شوداں، شما شودے۔ ای کٹیتی یا پادے کپت آپا۔ آپا کہ ہمے نیل دیر آتکاں، نیل کہ دیر آتکاں، اے ملک درو روک بی چمشی شری ء پادئیگا۔ اے چمودا زوپیتی جنکان دست دراک جگرے، جگرے آت پدا وتی بالک لوگا وتی نیل مشت و نیل۔ اے جنک آتکاں، نی جنکاں برات مردم ہست ہبرے کو۔ گوشتی، یک بلک چوکزات ہنچیں شرینے۔ ایشی یک بون بیتا، ما برتا گوں جان شودگا جانی نشوشتا۔ نی کہ ما زوپتا آپا کتا یا پادے آپی کپتا، ہمشی پاد روشنا، دہیں ملک رمک بیتا۔ ماری جواب داتا درکتا۔ درکی کتا آتکا بلک لوگا نیلی مشتا۔ نی ہستا ہمیں ملکا بادشاہی، اے ملک بادشاہ کو شما ہنچو وتی چوکاں کنے جنے، او، آہی چوکاں کنے جنے، وتیگاں بچک سیر و سانگ کنے، اگہ شریں زہدارے، وتی جہاز ء باز کن۔ نی ہمیشہ دوتکو کو لیب کو آہی تو دوتکو چوک کو جنے، وتی بچک سیر و سانگ داتن، جہاز کار گیشینگ بی۔ گوشتی شما منی جہاز ء در نیائے، منی جہاز باز ایں، اینچ نوکر لوٹاں، اینچو ہیران لوٹاں، اینچو ہشتر رزمیگ لوٹاں، اینچو سور لوٹاں۔ ہمے وتی جہاز دوست کوئے بازی کو۔ نی اے شتاں تی برات گورا بیا کہ اشیا تی جہاز اینچو کتا۔ نی ہمشیں ہمے بادشاہ چوکا ہمے کٹیٹی ء سانگ کو۔ اے کٹیٹی ء سانگی کہ کو، لوگ تی شر رنگی ء شر صورتی ء، گڑا اشیا بی سئے چوک۔ سئے چوکی کہ بی، نی من مردا گو ترا مات ء، ترا پت ء، ترا راج قوم ء، من ترا براں تی ملک ء۔ ہن کٹیٹی کہ شتہ، دی برے اے ملک ء ہور نہ بیتہ۔ ڈکار پہک۔ اے وتی دلوتاں براں دریا ء آپ دیاں۔ چہ ڈکاری ہور نہ گوارگ ء۔ نی ہمے جنین شوق و جنین بادے گلائے جنین، من نہ رواں، من نہ رواں۔ ہمے یار رو بادتی ہوشتر و سامان کت لڈتی، نی راہا پیداگاں۔ ہمے گلا رمگی گوزی، گوکی گوزی، پسی گوزی، ہوشتری گوزی، ہر چے گوزی جوست کناں۔ شما کٹیٹی ملک نہ دیتہ؟ انا کٹیٹی شتہ، کٹیٹی شتہ، چا کہ کٹیٹی شتہ، مئے ملکا ہور نبی۔ مارا اے دلوت گونا، مارا دریا آپ دئیں۔ نی ہر جا اتکا ہمے دلوت، انگو دلوت کٹیٹی وت گون انگو؟ گونے، گونے۔ ہنی کٹیٹی وت گون۔ نی ہر جا ہمے دلوتی کن جوست کنا، دلوتی ہمے نام۔ چا کہ کٹیٹی مئے ملکا شتہ ندا مرتہ زندگیں، بلے ہور نبی مئے ملکا۔ آخرا ہمے کٹیٹیا در رہے، ہر چیار ہمے ڈولا گونا۔ گوشتی، مرک کٹیٹیا باتیں کہ ہنی کٹیٹی شتہ ہور نبی، شما دریائے رے آپ دے، مرک ترا باتیں۔ پچی کٹیٹی گوشے، بلکہ زندگیں یار رو مئے ملک کئے، خدا ہور دا۔ نی ہمے ڈولا ہنچو کہ شت پت لوگا رسے، ہورا مان شانت، ہورا کہ مان شانت، ہما ملکا رسے ہورا مان شانت۔ ہاں۔ نی ہر کسا گو حتما کہ کٹیٹیا پاد وتی اے ملکا ایر کتگاں، مرو ہور بیتا۔ ہنچو ہور بی کہ اے دیم the آ دیم ما ڈگار و کیلگ و کالگ و درو پر بیت و پر و بند بیت، شوق بیت۔ کٹیٹی شو وتی پتا رسے، اے کسو منی ہمے بیت و ہسر بی۔ اے وتی پت لوگا شو سر بی۔ ہاو، ہاو، کہ پت لوگا شو رسے، کٹیٹی کسو ہمے۔ ہور بی بلے۔ ہاں۔ ہاو، ما ملکا کہ پاد ایر کو ہور بی۔ سلامت۔